بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب قول الله تعالى أيشركون ما لا يخلق شيئا وهم يخلقون فلا يستطيعون لهم نصرا ولا أنفسهم ينصرون من الباب أسرارات تنياو باب لا ينعلنوا يتوسنون آيتنا. طيب، قال الشارح رحمه الله: قلت الشيخ عبد الرحمن الشارح صاحب الفتح: والمشركون مشركوች አሉ بالله የሚያጋሩ አካሎች من عباد القبور وغيرهم لم يسلموا للعليم الخبير ما أخبر به عن معبوداتهم. العليم الخبير هو الله سبحانه وتعالى. للعليم الخبير مستر واكيل ونوجيتا الجالستهم ونتعلالهم ما أخبر به عن معبوداتهم سلا عليها وچاچو እንግዲህ الله ተናገረውን إن تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير ብሎ ስለ ማዕቡዳታቸው የነገራቸውን ተስሊም አላደረጉም። فقالوا እንደውም በضد ምን አሉ? تملك وتسمع وتستجيب وتشفع لمن دعاها. كذي قولا ነው بلسان حالهم ነው بلسان قالهم ነው። እንግዲህ ታሪክ የጻፉ ሰውያሉ ምን አሉ ይላል። فقالوا አሉ الشارح المشركون ምን አሉ? تملك ከአላህ ሌላ የምንገዛቸው ማዕቡዳቶቻችን ይመልካሉ። وتسمع يسمعوا وتستجيب ملسم يسطالو وتنفع لمن دعاها وتشفع لمن دعاها. نسل لتتعرى قال ደግሞ ያማልዳሉ ያቀርባሉ በማለት የአላህን Subhanahu Wa Ta'ala አባባል ተስሊም ሳያረጉ ضدን ነው የሚያንጸባርቁት። ولم يلتفتوا الى ما اخبر به الخبير. الله سبحانه وتعالى ወደ ተናገረው ዞር ብለው አላዩም አልሰሙም አላዳመጡም። من أن كل معبود أي سوى الله يعادي عابده يوم القيامة ويتبرأ منه. فالله لا يتملك نجر باتقالي يتملكون أكل طلات እንደሚያረግና يوم القيامة تسوي ترال ብሎ الله سبحانه وتعالى يتناغرون يتبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. الزهم ላይ የሚያመጧቸው አንቀጾች ላይ الله ودالو التفات على درقوم. المعلق من الال يعني قالوا ذلك بلسان حالهم. نقري تملكوا وتسمعوا وتستجيبوا وتشفعوا لمن دعاها يالو باندبتاچو بملاساچو ሳይሆን بلسان حالهم ነው። እንግዲህ ድርጊታቸው ሲታይ ከአላህ ሌላ ስለሚጣሩ ይሄ لسان الحالاቸው ይሄንን ይላል። عندنا ጊዜ لسان الحال أبين من لسان المقال يبالال. طيب، لمن بلسان حالهم يالنو لأنهم أصروا على دعائهم كالله لا يلو آلهة بمطارات بمملك سلكتلوا بزاو لاي والاستغاثة بهم بالناس እንግዲህ ጃኛ መፈለግንም በማድረግ استغاثة በማድረግ ስለ إصرار ስላረው بعد أن وبخهم الله سبحانه وتعالى ذم كوكساچونا كانقاششاچو بኋላ بأن الذي يستغاث به ويدعى لا بد أن يكون سميعا بصيرا بيده الخير مهون علبت نين شرطوች ማሟላት አለበት። ይሄን ደግሞ የሚያሟላው اللطيف الخبير ብቻ ነው ብሎ ተውቢኽ ካረገ በኋላ በዛው ስለቀጠሉ والذي يدل على أنهم لم يكونوا يقولون ذلك بصريح القول. صريح نميون وراوة المهم صيحات بقلص عبابال يهنن لا لمالتاتشو ماسرجاتشن آلو ويبزه لا يمياملاكتو ما حكى الله من جواب قوم إبراهيم وأبيه لما سأله إبراهيم عليه السلام እንግዲህ አባታቸውንና ያባታቸውን በማህበረሰቦች ራሳቸውም የተላኩባቸው ሲጠይቋቸው كما حكى الله سبحانه وتعالى عنه وعنهم قال هل يسمعونكم إذ تدعون
አው ينفعونكم አው يضرون ጠየቋቸው እነዚህ ከአላህ ሌላ የምትጣሩት የምትገዟቸው ነገሮች ይሰሟችኋል ወይ እናንተ ስትጠሯቸው? አላህ እኮ ነው የሚነግረን። ይጠቅማሉ ወይ ወይስ ይጎዳሉ ወይ? ጥያቄው ግልጽ ነው። ምንድነው ያሉት መልሳቸው? هل يسمعونكم يسمعوا ወይ إذ تدعون ማለት إذ تدعونهم ስትጠሯቸው ስታመልኳቸው ይሰማሉ ወይ ይጠቅማሉ? አው ينفعونكم አው يضرون ጠቅማሉ ይጎዳሉ ወይ? الشعراء አያ ቆጥሯል እንግዲህ 72 እና 73 فإنهم أعرضوا عن الجواب الصريح عن السؤال ግልጽ ከሆነ መልስ እንግዲህ ምን አረጉ? አፈነገጡ፣ ሸሹ። ሐይዳ ይባላል ይሄ እንግዲህ ተዘነበሉ። وقالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون አልተጠየቁ። ስለዚህ የተጠየቁት እኮ ስለምኑ ነው? ይጠቅማሉ ወይ ስትጠሯቸው ይሰማሉ ወይ? ጥቅም ይመልኩላችኋል ወይ ጉዳት ይመልካሉ ወይ? ማለት ያለባቸው ምንድን ነበር? አዎ ነው ወይ ደግሞ አይደለም ነው። ግን ምን አሉ? አይ ልክ እኛ እንዳየህ አያት አባቶቻችን እንደዚህ ሲሰሩ አግኝተናል። طيب فجوابهم هذا حيدة عن الجواب المطابق للسؤال ይሄ መልሳቸው እንግዲህ ለጥያቄው ተስማሚ ከሆነ መልስ መዘንበል ሽል ማለት ነው የሚታየው። ስለዚህ በሊሳን ቃላቸው በሊሳን المقال ይሄንን አሉ ማለት ሳይሆን በሊሳን ሐሊህም ከአላህ ሌላ ያሉ ማዕቡዳቶች ይመልካሉ፣ استجابة ያረጋሉ፣ ለተገዛቸው ለጠራቸው እንግዲህ ያማልዳሉ በሚለው የአላህን አባባል ተስሊም ሳያረጉ በዚህ ላይ ይቀጣሉ። وهذا هو أو هي حال المشركين المتأخرين أيضا. طيب ولم يلتفتوا إلى ما أخبر به الخبير من أن كل معبود يعادي عابده يوم القيامة ويتبرأ منه بلو الله سبحانه وتعالى ودتناقروا ودا الله نقر زور بلو جورو ستوا على الدامتهم كما قال تعالى ويوم نحشرهم جميعا ሁላቸውንም የምንሰበስባቸውን ቀን ስብስብ ያሉ ሲሆኑ አውሳ ثم نقول ከሰበሰብናቸው በኋላ እምንልበትን ቀን للذين اشركوا ለነዛ ላጋሩ አካሎች መካነኩም ምኩሱ መካነኩም ይላሉ እንግዲህ صاحب جامع البيان ابن جرير شيخ وامام المفسر ቦታችሁን ያዙ ቦታችሁ ላይ ቆዩ አንቱም ወሹረካኡኩም እናንተ እንግዲህ አሊሃ ናቸው ይያላችሁ የምታሻርኳቸው ቦታችሁን ያዙ فزيلنا بينهم إلى الله سبحانه وتعالى فرقنا بينهم بين العابدين والمعبودين لا يعين እንግዲህ ዛለ كتابتቻ ላይ እንዳልነው ዛለ የዛሉ ከሆነ من اخواتي كان ይሆናል ብለን ዛለ ብለን የዙሉ ከሆነ فعل لازم ነው የሚባለው ብለናል። ይሄ አሁን ያለንበት ደግሞ ዛለ የዚሉ ከሆነ فعل متعدي الى واحد بمعنى فرق ማለት ነው። زل ضأنك عن ضأني او عن معزي ይባላል فرق ለማለት እንግዲህ የዛለ مضاعف ነው ማለት ነው። ዘየለ ለተክሪር እና ለተክፊር ነው። وقال شركاؤهم እነዛ የሚያጋሯቸው የነበሩ ምን ይላሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala لتحقق الوقوع ነው ቃል ያ ما كنتم إيانا تعبدون እናንተን እኮ ነው የምናመልከው ዱንያ ሲሏቸው ላ እኛን ታመልኩ አልነበረም ካዱ አልካዱ ويوم القيامة طيب የቀራናቸው አያቶች በአጠቃላይ ይሄም የነዛን ማዕና ያዝ فكفى بالله شهيدا بيننا وبينكم ዛላ እንግዲህ አይ አልተገዛችሁን ማይ እናንተ ነበር የተገዛነው ስናመልክ የነበረው ዱንያ አናውቅም እናንተ እንግዲህ የተገዛችሁ ነው የተገዛናችሁ ነበር ብላችኋል እኛ አናውቅም ይያልን ነው መስካሪ ከመስካሪ በኩል فكفى بالله الله ይበቃል شهيدا بيننا وبينكم በእኛና በእናንተ መካከል ከመስካሪ በኩል አላህ ይበቃል
إن كنا عن عبادتكم لغافلين إن እንግዲህ المخففة من الثقيلة بقرينة اللام لغافلين አለው ላይ ያለችው ላም ስለገባ እኛ ከናንተ ዒባዳ የዘነጋን ማናውቅ ለመሆናችን ከመስካሪ በኩል አላህ ይበቃል ብለው እነዛ አሊሃዎች ይሄንን ይላሉ። هنالك الزابوتا تبلو كل نفس ما أسلفت ማንኛይቱም ህይወት በዱንያ ያሳለፈችውን ተብሉ ማለት እንግዲህ እኛ ቂራአችን ቢልባእ ነው። ተختبሩ ወተخبሩ ትሞክራለች ታውቃለች። እንግዲህ ያስቀደምከውን እዛ يوم القيامة ሁሉም ነፍስ ያውቃል። دمم يتقرأ صلاة لا يشبه يوم تجد كل نفس ما عملت من خير محضرة وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا ويحذركم الله نفسه. الله سبحانه وتعالى هون الزهد دنيا هوتيالا يستنككن الله أنين اندات تخلفوا يعززكواتشوهن سروا يكلكلكواتشوها كبابين اندات كربوا والله رؤوف بالعباد. الله بباروچو አዛኝ ስለዚህ የሚጠቅም የሚጎዳንን ቁልጭ አርጎ ቁርአን አውርዶ ረሱሎች ልኮ አብራርቶልናል። ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተረክቱኩም ዐላ مثل البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا ስለዚህ ተብሉ ቅድም በፈሰር ነው። ቂራአ ተትሉ ቢታእ አለ ይላሉ። ሁለቱም ቂራአዎች ትክክል ናቸው። وبكل واحدة منهما قرأ أئمة ብለው هنالك تتلو ተብሎም ተቀርቷል ይላሉ። የኛ ቂራአችን ምንድነው ብያለሁ? ተብሉ ነው። ማዕናቸው متقاربة المعنى ናት። ተትሉ ማለት እንግዲህ ያው ኪታብ አመሊሃ ትቀራለች ወያንን በዱንያ ስታመልከው የነበረው ليتبع كل واحد ما كان يعبده في الدنيا ይባላል። في الصحيح እንዳሳለፍነው የተቃረቡ ያው እንግዲህ ይሄን ብትላ اختبار ካወቁ በኋላ ነው የኪታባቸውን ስራም የሚቀሩት ማዕቡዳቸውንም የሚከተሉት بعد الاختبار وبعد الخبرة ስለሆነ ከማወቅ በኋላ ሁለቱም ቂራአዎች አይለያዩም ማዕናቸው። ስለዚህ هنالك تبلو كل نفس ما أسلفت وردوا إلى الله مولاهم الحق እንግዲህ አላ ኢላ الله تسير الأمور ነው። ትክክለኛ ወደ ሆነው ወደ አላህ ይመለሳሉ። እኒህ የሚያሻርኩት وضل عنهم ما كانوا يفترون ሲቀጥፉት የነበረው ሁሉ ነገር ይጠፋባቸዋል ከነሱ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala የተናገረውን ይሄን ሙሽሪኮች ለም يلتفتوا إليه الجرم አልሰጡት ዘወር ብለውም አላዳመጡ بل الله سبحانه وتعالى ለተናገረው ነገር ለአላህ ከላም ተስሊም አላደረጉም። أخرج ابن جرير عن ابن جريج قال مجاهد نوم لو እንግዲህ ابن جريج قال مجاهد انا علامه قال እንግዲህ الظاهر الاتصال ابن جريج من ይላል مجاهد يتبالو تابعي المفسر المعروف من قالوا إن كنا عن عبادتكم لغافلين يالون آيات يبرروا قال يقول ذلك كل شيء كان يعبد من دون الله كل شيء كان يعبد من دون الله كالله ليلا سملك ينبر نقر باتك علي يوم القيامة يهنن إلا كسالك النزي دنقايوچو منوچو الله ينقراتشوال الله كويت تناقر كاله إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون أنطقنا الله الذي أنطق كل شيء سلزب الله لا يعزب ولا يعجزه شيء في السماوات ولا في الأرض يستنو نقر يلا إنك الله لا يتملك بعدك عليه إنني لا بلو مجاهد فالسروال رواه الطبري እንዲህ 17666 እና 67 ይሄ ሙጃሂድ ከብኑ ጁረይጅ ሙጃሂድ ከሙጃሂድ አይደለም من طريق ابن ابي نجيح عن مجاهد وابن ابي نجيح ثقه وربما دلس وقد عن بل طعن القطان في سماعه عن مجاهد التفسير وفي الاسناد اليه المثنى وهو الاملي ولا يعرف توثيقه وله طريق عند الطبري 17668 ይሄ ነው صاحب الشرح ያመጡት من طريق ابن جريج عن مجاهد
وابن جريج مدلس وقد عنعنا على رقم يا شباب 17668 قال مجاهد ننقله هذا بعن على متى قال ابن جريج قال مجاهد እንግዲህ ምን ማለት ከፈለጉ حدثني ወይ سمعت مجاهدا على ማለት ከተፈለገ እንጂ አለዛ ቃለ ያሉ ነው على كل الاحوال اثر ابن جرير في متناول الايد ነው እሱ ላይ ማየት ሌላም የሳቸው ተخريج አለኝ ብሎ ሙخرጁ ኢህላም ያደረገው ኪታብ አለው እሱ ላይ ተመልከት ይላል فالكيس ይላሉ الشارح رحمه الله ብልህ ማለት ብልጥ ማለት አሉ يستقبل هذه الآيات نزهن زارين ባለፈው ደርስም የቀራናቸውን አንቀጾች استقبال ይቀበላል التي هي الحجة والنور والبرهان ማስረጃና ብርሃን ብሎም ብርሃን ማስረጃ የሆነች بالإيمان والقبول والعمل استقبال የሚያደርገው እንግዲህ بعدم الالتفات وعدم التسليم ሳይሆን በማመን በመቀበል በሷ በመስራት እሷ ያዘዘችውን በመፈጸም ከከለከለችው በመራቅ ከይስ ከወንክ በዚህ ነው استقبال ማድረግ የሚጠበቅብ فيجرد اعماله لله وحده ስራውን በሙሉ ስራዎቹን በአጠቃላይ ለአላህ ብቻ ኢኽላስ ያረጋል وحده ብቸኛ ሲሆን دون كل ما سواه ከአላህ ሌላ ያለው ሲቀር ممن لا يملك لنفسه نفعا ولا دفعا لنفسه ለራሱ ጥቅምና ጉዳት መከላከልን የማይችል አካልን ትቶ ለአላህ ብቻ ስራውን ኢኽላስ ያረጋል فضلا عن غيره ለሌላ ሊመልክ ይቅርና ማለት ነው فضلا ማለት እንኳን ላንተ ሊመልክልህ ለራሱ ጥቅም ከራሱ ጉዳት መከላከል የማይችልን አካል ትቶ ለአላህ ብቻ Subhanahu Wa Ta'ala አዕማሎቹን ጥሪት ያረጋል ከይስ እንግዲህ ሌላም ሐዲስ አለ ብለናል የዛ ማዕና ሐዲስ ወደዛ እንግዲህ ኢሻራ ነው لكيس من دان نفسه وعمل لما بعد الموت فيه كلام كان مبال حديثه والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله الأماني سلزي كيس እንደዛ አይነት አንቀጾችን ሲሰማ ሲቀራለት ራሱም ሲቀራ استقبال የሚያረጋው አያቶቹን አቀባበል የሚያረጋው በእነሱ በማመንና ማስረጃዎቹም ብርሃኖቹም እነሱ ብቻ ስለሆኑ በማመን በመቀበልና በመተግበር ነው استقبال የሚያረጋው لا كما يفعله المشركون እነዛ እንደሚያረጉት አያረግም አሉ الى دليل اخر للباب يستلالفون قال المصنف رحمه الله تعالى እንግዲህ أدلة الآيات علفوا بتفسيرها من الأحاديث ደግሞ ሊያመጡልን وفي الصحيح عن أنس رضي الله عنه قال شج النبي صلى الله عليه وسلم يوم أحد وكسرت رباعيته صلى الله عليه وسلم فقال كيف يفلح قوم شجوا وجه نبيهم دي برواية مسلم زيادة እንዳለም ይጠቁማሉ ወደ فنزلت ليس لك من الأمر شيء ليس فعل ماضي نافي كن كنفي بها ደግሞ نكرا في سياق النفي كمتع من يمرال بلنا عموم يمرال ليس لك من الأمر شيء እንግዲህ أشرف الخلق كمخلوقات ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠጋ የሚል የለም ብለን የሰው ልጅ የሚደርስበት ደረጃ በዱንያ የደረሱ እሳቸው ናቸው በአኺራም ለሳቸው ብቻ ሌላ ባሪያ የማይገባባት استقلالا መርተባ ደረጃ መንዚላ ዓሊያ የተዘጋጀላቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄን ተባሉ ሌላው ማን ነው አላህ እኮ ነው ይሄን የሚላቸው ለሳቸው በኒ ስለኔ ባሮች ምንም የምትመልከው ነገር لا قليل ولا كثير የለህም ሐዲሱ እንግዲህ የሚለው ምንድነው አነስ ኢብኑ ማሊክ ረዲየላሁ ዐንሁ የሚያስተላልፉት ሐዲስ ነው في الصحيح ማን እንደተሻ እና ያለ شج النبي صلى الله عليه وسلم ነብያችን ተቆሰሉ يوم احد የኡሁድ ዘመቻለት እንግዲህ في السنة الثالثة ናት ብለናል بالاجماع وكسرت رباعيته شهر شوال ነው ተብሏል ጥርሳቸው ተሰበረች ሙሽሪኮች እኮ ናቸው ይሄን ያረጉት እንግዲህ بسبب معصيه واحده
ሩማቶች ጀርባ ተጠባቂ ተደርገው ያንን ቦታ በጣም አስጠንቅቀዋቸው አንድ 50 የሚሆኑ ሱሐቦች እንዳትለቁ ተብለው እኛ ብናቸንፍም ብንቸነፍም አዲስ ትእዛዝ ከኔ ካልተላለፈ ካልመጣ ቦታችሁን እንዳትለቁ አሏቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ወላ ወለል አምር ምንድነው ብለናል? ሁዚመል ሙሽሪኩን። ከዛ ወደ ገኒማ ወደ ምን ሲሄዱ ሱሐቦች እዛ ተራራ ሆነው ጀበሉ ሩማት አሁን ይታያል። እዛ ኡሁድ ሄደ ሰው ያየዋል። ያ ሸባብ በምን ይታወቃል? ጀበል الሩማት በመባል የራሚ ጀምዕ ነው። ነብያችን በአንዲት ሰበብ እንግዲህ እስከ መጨረሻው እንኳን ሀዚማ ተከሰተ ባይባል ብዙ ነገሮች ተከሰቱ على المسلمين من بينها የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፊት መቁሰልና ጥርሳቸው መሰበር ሌሎች 70 من الصحابه من ሆኑ ተሰው ሸሃዳ ኡሁድ በመባል ሚታወቁ على رأسهم سيد الشهداء ማን ብለናል? عم رسول الله صلى الله عليه وسلم حمزة بن عبد المطلب ብዙና ሙስዓብ ኢብኑ ዑመይር የመሳሰሉ ብዙ ሱሐቦች ተሰው። እንግዲህ صاحب القول المفيد معلش لا نستغني عنه በአንዲት ማዕሲያ ሰበብ ይሄ ያጋጠማቸው አሉ። ونحن الآن فتح نصر እንፈልጋለን አሉ። نصر عندنا معاصي كثيرة ብዙ ማዓሲዎች እያሉ نصر እንድናገኝ على الاعداء الاسلام እንመኛለን አሉ። نصر ልናገኝ ፈጽሞ አንችልም إلا أن يرفقنا الله ويصلحنا جميعا ይላል። الله سبحانه وتعالى يرفق بنا صالحዎች አርጎን ከማዓሲ ወተን የሱ عباد الله الصالحين ከሆን የዛ ጊዜ ምናልባት ይመጣል ነስሩ። አለዛ ብዙ ሐለተ የታየኩ ነው ተጅሪባ ሸባብ አላመር ታሪክ ተጅሪባ ከተጅሪባ ማይማር ከቁርአንና ከሐዲስ ማይማር يوم مواجهه ይደረጋል بيننا وبين اليهود لا ننتصر ليش نحن وهم እንግዲህ ከፍረናልም ባንባል ሸባብ ማዓሲ ውስጥ ስለተዘፈቅ እንዴት ብሎ ነስር ይመጣልናል? ስለዚህ قدر المستطاع መጀመሪያ ሙጃሃዳ የሚደረገው ሸባብ عدوك الذي بين جنبيه جهاد على النفس مع النفس اتباع أو بمخالفة النفس شيطان على السن خلفه كذا بهلا العدو الخارجي كذا بهلا بس لا انتصار الدرجة. المهم نبياتنا صلى الله عليه وسلم تقصلوا ترساتቸው ተሰበረ ይፈስራሉ ረባዒያን። እንግዲህ መሳቂያ ሁለት ጥርስ ፊት ለፊት ከታችና ከላይ ሰኒያ ይባላል ብለዋል። ከዛ በኋላ ከሰኒያውና ከናቡ ከቀንጣጤ መካከል ያለች ጥርስ ረባዒያ ትባላለች። እሷናት በዚህ በኩል ሁለት ከላይ ከታች ሁለት ከዚህም ከላይ ከታች ሁለት አራት አሉት ረባዒያት አንድ ሰው ይላሉ። እሷ ጥርሳቸው እንግዲህ እንዳለ አልወጣችም፣ ተሸረሸመች፣ ተሸረፈች። እዛ የተነሳ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም كيف يفلح قوم شجوا نبيهم في بعض الرواية وجه نبيه እንዴት ፈላህ ይወጣሉ የነብያቸውን ፊት ያቆሰሉ ሰዎች ፈላህ እንዴት ያገኛሉ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተከለመ هذه الكلمة ቁርአን ወረደ። ምን የሚል ቁርአን فنزلت تباي فائت እንግዲህ ሰበብያና ليس لك لانت يلهم من الامر من شؤون عبادي شيء انا من ነገር የለም አንተ የምትመልከው ረሱሌነ የተላክበትን ማድረስ እንጂ ሌላ ስለኔ ባሮች አንተ في استصلاحهم او تعذيبهم አንተ የምትመልከው ነገር የለህም ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ይህን አያ አወረደ። ሌላ ደግሞ بسبب دعائهم على بعض الكفار ነው ምንም አለ። ለሁለቱም ሰበቦች ነው የወረደው። ሁለቱም في الصحيح ያለ ስለሆነ አይጻረርም። ለአንድ አያ ምን ሊኖረው ይችላል? ሁለቱም ሶስትም ከዛም የበለጠ ሰበብ ንዙል ሊኖረው ስለሚችል እንግዲህ 5 አቅዋል አለ ይባላል في سبب نزول هذه الآية لكن الأصح ما في الصحيح አሁን ባሉት በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አባባልና ዱዓ ያረጉ ነበር ለበተወሰኑ ሰዎች ላይ በእነሱ ምክንያት ነው የወረደው። እና ከዚህ ምን ረዳው እንግዲህ ይሄንን እንኳን ሰውዬ ደረጃቸውን እንግዲህ ትንሽ ጠቆም አድርጋለሁ። ያን ያህል ሰውዬ አላህ Subhanahu Wa Ta'ala ምን አላቸው? ምንም ነገር የለህም ከባሮች ላንተ ማለት እንግዲህ አይሽሪኩን ባባችንን እኮ እንዳንረሳ ነው። አይሽሪኩን ما لا يخلق شيئا وهم يخلقون ولا يستطيعون لهم نصرا ولا እንዴት ብለው ያሻርቃሉ እንዲህ አይነት
ደካማዎች ለራሳቸው እንኳን ነፍዕና ዱር የማይመልኩ ራሳቸው የሚፈጠሩ የማይፈጥሩ የሚለውስ እዛም ላይ እንደተነጋገር ነው መላእክቶችም አንቢያዎችም ሷሊሖችም ሁሉም እዚህ ውስጥ ይገባሉ ከሐዲስ በኩል ደግሞ ይሄ ሐዲስ ነው قوله في الصحيح أي الصحيحين እንግዲህ ጅንስ ነው የተፈለገው ማለታቸው ነው እንግዲህ صحيح ውስጥ አልስላለ علقه البخاري عن حميد وعن ثابت عن أنس كلاهما مالتنا እንግዲህ حميد الطويل እና ثابت بن أسلم البناني እንግዲህ بخاري بدون وصل تعليق امتتوتال ووصله أحمد والترمذي والنسائي عن حميد عن أنس به قد الإمام أحمد في المسند الترمذي في الجامع النسائي أيضا في السنن عن حميد عن أنس موصول أرجون نسوستو أو رتوتان ووصله مسلم بقدم نبر مشالو بلنا لا المهم لا مشاهد عن ثابت عن أنس الإمام مسلم دقمو بسنده المتصل ثابت بن أسلم البناني كأنس الزو مرفوع هنا مسلم لاي موصول هنا على بخاري لاي معلق هنا عليه حديث الناس الذي سبب نزول الآية يهاه النبيات صلى الله عليه وسلم مالتاتشونه معنا وقلصنا وليس لك من الأمر شيء تبلوال ساتشون كان بيكونو إلهنة بحري مستت يلباتشوم أشتنقوا لكم ساتشو لا تطروني كما أطرت النصارى ابن مريم ስለዚህ እንግዲህ እሳቸው እንደረሱልኝ የሚል ያከበርኩ ይመስለዋል እንጂ ያከበራቸው አይደለም እሳቸው እንደዛ አትበሉኝ የአላህ ባሪያና የአላህ መላእክተኛ ነኝ የአላህ ባሪያ የአላህ መላእክተኛ በሉ እሳቸውን መውደድ እሳቸውን ማላክ የእሳቸውን ፈለግ መከተል እዛው አሁን ምን መልሳለን ቅድም ተቀረው አያል ቁል ኢን ኩንቱም تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم آية الامتحان بلواتال الحسن البصري نودع لنا الله نم رسولنا ميالو ملو سلانبرو يتشين آية امتحان ورد يتشين آية متلون يتقبر فتنا يالفال يالتقبر دقمو فتنا ولاي من هنا يودقال وقال ابن إسحاق في المغازي حدثنا حميد الطويل عن أنس قال أنس بن مالك رضي الله عنه كسرت رباعية النبي صلى الله عليه وسلم يوم أحد يا أحد كان رباعية متبالة وترس يا نبياتين صلى الله عليه وسلم تسبرت معنى أن تسبرات ميامة يوانا وشج وجهه في تاتشوم قسلا فجعل الدم يسيل على وجهه الشريف عليه الصلاة والسلام دي قسلا دمو في تاتشو لاي من يهون جمرال يفس جمر جعل من أفعال الشروع نو الدم اسمه يسيل خبره على وجهه متعلق به وجعل يمسح الدم أو نمياون من أفعال الشروع دماتشون كفيتاتشو يبسو جمر وهو يقول جملة وقعت حالا انديه يالو يالا فيتاتشون مابس دمون كفيتاتشو مابس جمروا كيف يفلح قوم خضبوا وجه نبيهم وهو يدعوهم إلى ربهم سوتش اندت فلاحي وتعلو استفهمك إنكاريا أي وطمنا وأبابالو يفي نبياتشون فيت بدم أجمالك ويكبو وهو يدعوهم إلى ربهم من مارقواتشو سايان ወደ ጌታቸው እየጠራቸው ያለ የነብያቸውን ፊት በደም የለቀለቁ አቁሰለው የፊት የነብያቸውን ደም በደም ያለቃለቁ ሰዎች እንዴት ፈላህ ይወጣሉ እያሉ ደማቸውን ከፊታቸው ማበስ ጀመሩ فأنزل الله الآية ችን አያ እንግዲህ ليس لك من الأمر شيء ያለውን በዚህ ምክንያት አላህ ወረደ روى ابن إسحاق من حديث سعد بن أبي وقاص قال فما طيب ألفينه إسناده صحيح وانظر ابن هشام في السيرة سيرة ابن هشام انقدي صستنها يا سمنت ما يتجلال هلالو سيرة ابن هشام يالو سيئة
قوله شج النبي صلى الله عليه وسلم قال أبو السعدات يبزو جزء من لونه صاحب نهاية غريب الحديث والأثر الشج في الرأس خاصة في الأصل قدي في أصل اللغة شجع مالت الزهراس لا يالك وصل بتشانو شجع ميباله انجيل إلى بوتا يالا شجع يباله وهو أن يضربه بشيء فيجرحه فيه ويشقه راسه لا انجدي بሆነ ነገር መጥቶ ሲያቆስለውና ሲሰነጥቀው شجه ይባላል لكن بشرط كونه في الرأس أصل اللغة هنا ثم استعمل في غيره من الأعضاء كذا በኋላ بعرف باستعمالاቸው ሌላ ቦታ ላለ ምን ቁስል ይጠቀሙታል እንጂ አስሉ ሸጅ ማለት ራስ ላይ ያለ ቁስል በሱ خاص ነው ብለው እንግዲህ غريب الحديث በዚህ ፈሰሩ وذكر ابن هشام من حديث أبي سعيد الخدري أن عتبة بن أبي وقاص والذي كسر رباعية النبي صلى الله عليه وسلم السفلى وجرح شفته السفلى هنا قدم جمر نمبر انقدي ابن هشام في السيرة كابو سعيد الخدري حديث من بلواله عتبة بن أبي وقاص انقدي يا سعيد من موانونه واندمون مات مشركا عتبة بن أبي وقاص هو الذي كسر يسبره السنة رباعية النبي صلى الله عليه وسلم السفلى يا نبياتنا صلى الله عليه وسلم يتاچنيايتون ጥርሳቸውን የሰበራቸው እሱ ነው كذلك ታችኛቸውን ከንፈርም ያቆሰላቸው እሱ ነው ዝላይ ነው የገቡት روى ابن إسحاق من حديث سعد بن أبي وقاص قال فما حرصت على قتل رجل قط حرصي على قتل أخي عتبة لما صنع برسول الله صلى الله عليه وسلم يوم أحد معلقوا فكيلا እንግዲህ ከፉክፋሮች ሁሉ عتبة بن أبي وقاص ወንድሜን ለመግደል እንደጓጓሁ እንደሳሳሁ ሁሉ ማንንም ሙሽሪክ ለመግደል አልጓጓሁም ለምን ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄንን ስላረገ እሚል አውርቷል ይላሉ ابن إسحاق من حديث سعد أحد المبشرين بالجنة طيب وأن عبد الله بن شهاب الزهري هو الذي شجه في وجهه السنوال وأن عبد الله بن شهاب الزهري هو الذي شجه في وجهه الرسول صلى الله عليه وسلم وأن عبد الله بن قمئة جرحه في وجنته አሁንም ጉንጫቸው አካባቢ ያቆሰላቸው ደግሞ ያካባቢ ነው ወጅና የሚባለው እሱ ነው አብዱላህ ኢብኑ ቀሚአ خذها وانا ابن ቀሚአ ዘሲራው ላይ ያሳልፈናል አለ ሲወረውር ሲመታቸው አቅማአከ الله في النار ብለውት እንግዲህ ከተራራ ላይ ተይሰል ጀበል ወየራሱ ፍየል የሚጠብቀው ይወጋ እንደቋጥኝ አንከባሎ ነው የገደለው ይባላል ይሄንን ኢብኑ ቀሚአ ከተራራ ላይ ምን ያረገ ያንከባለለ እንደቋጥኝ የተንከባለለ የተጨፈለቀ በድንጋዩም በመናምኑም በዛ አይነት መልኩ አሰሩን እንግዲህ ሐዲሱን ከሲራውን ይታያል ሰነዱ ስለዚህ አሁን ሶስት ሰዎች እንግዲህ ቋጣሩ فدخلت حلقتان من حلق المغفر في وجنته እዛ ወጅናቸው ውስጥ እንግዲህ ሁለት ብረቶች ከዛ ከለበሱት ጋሻ ለብሰው ነበር مغفر ይባላል ራስን ስለሚሰትር ነው ከነዛ እንግዲህ በእንትኖች ሐልቃዎች في ወጅናቸው ላይ ገቡ وأن مالك بن سنان يا أبو سعيد الخدري أباتنا مص الدم من وجه رسول الله صلى الله عليه وسلم وازدرده ازدرد مالت بلع سريعا بلو يفسرال في يد نبياتنا صلى الله عليه وسلم دم انقدي يمتت كفتاتشو الكفاهم واتاو فقال له لن تمسك النار حديث انقدي تخرجون الزلا يمتتوال على كل الأحوال في وجنته الأولى في الطبراني من حديث أبي أمامة قال رمى عبد الله بن قمئة رسول الله صلى الله عليه وسلم يوم أحد فشج وجهه وكسرت رباعيته فقال خذها وأنا ابن قمئة فقال رسول الله صلى الله عليه وسلم وهو يمسح الدم عن وجهه ما لك أقمأك الله فسلط الله عليه تيس جبل فلم يزل ينطحه
حتى قطعه قطعة الفقيل السند على ورم في السرام ما سالفنوال ሌላ እንግዲህ እየተንከባለለም ነው የሞተው ይሄ ደግሞ እየወጋ ይሄ ተይሰል ጀበል እንግዲህ አሉ የሚዳቆ ፌቆ ሰሳምን የሚሏቸው አላህ እሱን ሰለጠበት በዛ በቀንዱ እየወጋ እንግዲህ ቡጭቅጭቅ አድርጎ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዱዓ ደረሰበት ነው ይሄን ሰውዬ የመጨረሻውን اسناده ضعيف رواه الطبراني في الاوسط 994 هلال في معجمه الاوسط من طريق ربيح بن عبد الرحمن بن ابي سعيد عن ابيه عبد الرحمن عن جده أبي سعيد الخدري أن أباه مالك بن سنان فذكره وربيح مجهول متكلم فيه يا أبو سعيد الخدري الجليس ووقع عنده رمح وهو خطأ ربيح ملون انقدي رمح بملسم عمد توتال تساست وصفونا بلو تخرجون مع المهم ودع على ما أثبتنا سلزها المهم تفاصيل تناقروا النزاهون يتبالوا سوات نبياتنا صلى الله عليه وسلم عقوا الصلوات قال القرطبي صاحب المفهم والرباعية بفتح الراء وتخفيف الباء الياء نو باء نوملا قدي باء مخففانا رباع أي شدد مكو قن يفلقت كعين وبهلا يلتشون يا سان شديد مالتي هنا الرباعية سايوان مبالو الرباعية እኔ ደግሞ ምን ይያልኩ ነው ባይቱም ራሷ ምንድናት እየተባለ ነው እሷም مخففانا طيب بفتح الراء وتخفيف الياء وهي كل سن بين ثنيه እንግዲህ ثنيያዎች መካከል ያለች ጥርስ ረባዒያ ትባላለች ثنيያ ማለት ይሄ እንግዲህ ማሳቂያ ጥርስ ይባላል ضواحكም ይላሉ ሁለት አሉ ከታች ሁለት ከላይ ሁለት እነሱ ثنية ከሱ ቀጥሎ ያለው እንግዲህ بين الناب والثنية بعد ثنية بين سهم بعدنا እንግዲህ ከዚህ ከፊት ጥርስ ከሁለቱ በኋላ ያለች ጥርስ ምን ትባላለች ረባዒያ ትባላለች قال النووي وللإنسان 4 رباعيات ስንት አለው አሉ እንግዲህ ስንት ነው ከላይ በዚህ በኩል አንድ በዚህ በኩል አንድ ከታችም በዚህ በኩል አንድ በዚህ በኩል አንድ ስንት ሆኑ 4 ረባዒያዎች አሉት ለዚህ ቅድማ አሳለፍነው ሪዋያ ላይ እንግዲህ ሲራ ላይ የሚባለው ይሄ ደሙን እንግዲህ አቡ ሰዒድ አልኹድሪ እዚህ ያመጣው የሳቸው አባት من قتل من شهداء احد እኮ ናቸው አቡ ሰዒድ አልኹድሪ አባት ሷሐቢ ናቸው የት ነው የተሰውት እሁድ ላይ ይሄን አርገዋል ነው የሚለው ሌላ ሲራ ያሳለፍነው እንግዲህ የአቡ ዑበይዳ የተባለው احد المبشرين بالجنه እንዳላሳመመው ታርጌኔ በጥርስ የላውጣት አላቸው እሺ ካልካሉት በጥርሱ ቀሰርጎ አወጣለህ ሲል የሱ ጥርስ ወጣ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በመውጣት ፈንታ የማን ጥርስ ወጣ እና አንተ ሚሉት ነበር ይሄ ፈለጃ ወይ ምንድነው ምንለው በእኛ ሸባብ እዚህ ላይ ክፍተት ያለው ሰው ፍንጭት ነው የሚባለው እንደዛ ሆኖ በጣም እንደሱ ፍንጭት የሚያምርበት ታይቶ አይታወቅም ይባላል አቡ ዑበይዳ ዓሚር ኢብኑ الجراح رضي الله عنه طيب አሁን ይሄንን አሉ قال الحافظ في الفتح والمراد انها كسرت يتفلقوا قالوا رباعيه النبي صلى الله عليه وسلم تسبرا فذهب منها فلقه እንግዲህ ሽርሻሚ ሽራፊ ከጥርሳቸው እንግዲህ ተሰብሮ ሄደ ولم تقلع من اصلها ከስሯ አልተነቀለችም ለመንቀል እንግዲህ የሞከረው ሲያማቸው ያኛው ሰውዬ ነው ብለናል በዚህ ፈሰሩ قال النووي رحمه الله እንግዲህ አይማዎቻችን በዚህ ዙሪያ ምን እንደሚሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጥርሳቸው ተሰበረ ፊታቸው ቆሰለ ደም አፈሰሱ طيب እንግዲህ እንደዚህ የሚሆን ማለት የሳቸውን እኮ ደረጃ ማጉደል እኮ አይደለም ሰው ናቸው ይሄንንም አላህ Subhanahu Wa Ta'ala ከሳቸው እኮ መከላከል ቢፈልግ ይችል ነበር ግን ለምንድነው ይሄ ሆነው የሚለው ወደፊት የሚመጡት እንግዲህ ልብ እንላለን መልሱ نووي من قالوا وفي هذا وقوع الاسقام والابتلاء بالانبياء صلوات الله وسلامه عليهم አሁን ካልነው ቂሳ ምን እንረዳው እማሞች አስቃም እንግዲህ የሰቀም ጀምዕ ነው ابتلاء ሙከራዎች በነብያቶች ላይ እንደሚከሰቱ እንረዳለን
ለምን የሚሆነው لينالوا بذلك جزيل الاجر والثواب እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተጠይቀው ተናግረዋል በእምቲሃን በኩል اشد الناس بلاء الانبياء ثم الامثل فالامثل يبتلى الرجل على حسب دينه እንደ ዲኒ አላህ Subhanahu Wa Ta'ala ይሞክራል ስለዚህ በእነሱ ላይ አስቃሞች እብትላአቶች ይከሰታሉ አላህ ዘንድ እንግዲህ የበዛ አጅር እንዲያገኙና የበዛ ሰዋብ እንዲያገኙ ሌላ ولتعرف اممهم ما اصابهم ويأتسوا به ነብያቶች ያጋጠማቸውን አደጋ ሙሲባዎች ኡማሞች አውቀው ችግር ሲያጋጥማቸው በነብያትና በሩሱሎቻቸው እንግዲህ አርአያ አድርገው እነሱን እንዲከተሏቸው ይሄ ተከሰተ ነው እንግዲህ የነወዊ አባባ قال القرطبي صاحب المفهم هنا ابو العباس القرطبي ليعلم انهم من البشر እንግዲህ ከጀራጃቸው ከፍ እንዳናረግ ከሰው መሆናቸው እንዲታወቅ تصيبهم محن الدنيا جمع محنتين የዱንያ ሙከራዎች የዱንያ አደጋዎች የሚያጋጥማቸውና የሚነካቸው ሰዎች መሆናቸው እንዲታወቅ ነው ይሄ የሆነው ويطرأ على اجسامهم ما يطرأ على اجسام البشر على اجسام الانبياء والرسل ይወድቃል በሌሎች ሰዎች አጅሳም ላይ የሚከሰተው ነገር ይወድቃል ተብሎ እንዲታወቅ ليتيقن انهم مخلوقون مربوبون ነብያቶች መخلوቆችና መርቡቦች መሆናቸው እንዲታወቅ እና እንዲረጋገጥ እንግዲህ መخلوቁን ማለት አላህ የخለቃቸው ፍጡራኖች መሆናቸው መርቡቡና ማለት ደግሞ አላህ የሚንከባከባቸው አላህ ተድቢሩ ተስሪፉ ባላህ እጅ የሆነ ናቸው ማለት እንዲረጋገጥ ولا يفتتن بما ظهر على ايديهم من المعجزات በእነሱ እጆች እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ግልጽ ያመጣቸው ሙዕጂዛዎች አሉ በእነዛ እንግዲህ እንዳንፈተን ይሄ የተደረገላቸው ይሄን ያረጉ ይሄ እነዚህማ ብለህ ሌላ ፊትና ውስጥ እንዳትገባ ይሄ ይከሰታል ነብያቶች ላይ ويلبس الشيطان من امرهم شيطان ደግሞ እንዳያመሳስል من امر الانبياء ما لبسه على النصارى وغيرهم انتهى كلامه رحمه الله ስለዚህ ይሄንን ስናውቅ እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሷሃቦቻችን ራበን ብለው አንድ ድንጋይ አስሮ እንደዚህ ሲያሳይ እሳቸው ደግሞ ከሸፋን ሐጀረኝ ይረባቸዋል እኮ ለምን ሰው መሆናቸው መخلوቅ መሆናቸው እንዳንጠራቸው የኡሉህያ ባህሪ እንዳንሰጣቸው يوم من الايام يا شباب ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወጡ አቡበክርም ዑመርም ወጡ እዛ ተገናኝተው ሲተያየቁ ምን አወጣችሁ ረሃብ አወጣ እኔንም ያወጣኝ ምንድነው ረሃብ አወጣኛ ከዛ በኋላ ተያይዘው እንግዲህ አንድ ሰውዬ አቡል ሃይሰም ኢብኑ ተይሃን የሚባል አው ኢብኑ ተይሃን የሚባል ሱሐቢ ቤት ሄዱ ቂሳው ብለናል ብዙ ኪታቦች ላይ እና ከዛ በኋላ እንግዲህ ተምር አመጣ ከዛ በኋላ እስከ ማርድላችሁ ይችናልና ሮጦ ምናምን ከዛ አረደ ምናምን ተጠየቃላችሁ አላችሁ ያንን ሁሉ በልተው ጠጥተው ከቤት ራብ እንጂ አላወጣችሁም አሁን ወዳችሁን ሞልታችሁ ተጠየቃላችሁ ምን እንዳረጋችሁ በዚህ መለኩስ አሉና የውመኢሊን አልካለ ሙሽኪላ ከቢራ ስለዚህ አሁን ወደ ርዕሳችን ስንመለስ በነብያችን ላይ ይሄ የሆነው ለምንድነው ከተባለ ልብ እንበል እንግዲህ ብዙ አይማዎች አመጣዋል ነው ያመጡ ይሄ منهجاቸው ላይ ሊሆን ይችላል ያሉት የሸሩሁ አሐዲሱ መውሱል ሆኖ ሙስሊም ላይ ያለ ስለተባለ منهجን ማለት القرطبي ማነው معلش القاضي عياض ይሄንን ብለዋል ቃል القاضي ማለት العياض እሳቸውም ይሄንን ብለዋል قلت شارح ደግሞ ምን ይላሉ በደውራቸው يعني من الغلو والعباده ما من እንዳይ ويلبس الشيطان ያለውን እንግዲህ من امرهم ما لبسه على النصارى ማለት يعني من الغلو والعباده እንግዲህ ድንበር አልፎ እንግዲህ ኢሳን እንዲገዙ ስላረጋቸው ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዛ ሸይጣን እንዳያስመስልብን ይሄ መቁሰላቸው ደም መፍሰሱ የችግር መከሰቱ ለዚህ ነው ብለው አላኢማ አብራሩ قوله يوم احد هو شرقي المدينه الشيخ عبد الرحمن እንግዲህ ሸርቅያ አሉ
صاحب القول المفيد የሚያስታውስ ካለ ሸማልየ المدينة ይላሉ ደግሞ እሳቸው ሸርቅና ሸማል እንግዲህ ምንድናቸው ያሸባ ስለዚህ ያው እንግዲህ ሸርቅ ሸማል المدينة ሊሆን ይችላል ገናኛሉ እኮ አንዳንድ ጊዜ ሰሜን ይሆንና ወደ የት ዘንበል ያለ ይሆናል ሸርቅ ወደ ምስራቅ ዘንበል ያለ ይሆናል ቀውለይንን እንግዲህ በዚህ ማገናኘት ነው እዛ ሸማልየ المدينة قال صلى الله عليه وسلم احد جبل يحبنا ونحبه كون غزوه እንግዲህ ሲመለሱ مدينة አካባቢ ሲደርሱ مدينة በጣም ስለሚወዱ هذه طابتها وهذا احد جبل يحبنا ونحبه على الحقيقه كون يعني لا ترارا احد የሚባለው ተራራ እኛን ይወደናል እኛ ምን ወደዋለን አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሳቸው እንግዲህ بلسان عربي مبين افصح من نطق بالضادين قالوا جبل جامد ነው ምንድነው ይحبنا ማለት على حذف الموت አያሉ የሚሉት ነገር አላቸው እና ተራራው ራሱ ምን ያረጋናል ይወደናል እኛ ምን ወደዋለና طيب ስለዚህ احد جبل يحبنا ونحبه الحديث صحيح رواه البخاري لشارات 181 مسلم ل392 طيب ስለዚህ يوم احد ማለት እንግዲህ احد የተራራ ስም ነው ዋቂዓው ዘመቻው እሱ አካባቢ ስለሆነ ወደዛ ተጠግቶ ነው يوم احد የሚባለው وهو جبل معروف كانت عنده الوقعة المشهورة فاضيفت اليه ذا احد ጎን ስለነበረ غزواዋ ወደሱ ተጠግታ እንግዲህ غزوة احد የተባለችው ለዛ ነው قوله كيف يفلح قوم شجوا نبيهم زاد مسلم وكسروا رباعيته وادموا وجهه እንግዲህ ሸጁ ካለው በኋላ ምን የሚል ጨምሯል ጥርሱን የሰበሩ ወፊቱን ያደሙ እንዴት ብለው ፈላህ ያገኛሉ قوله فانزل الله ليس لك من الامر شيء قال ابن عطية من المفسرين نو كان النبي صلى الله عليه وسلم لحقه في تلك الحال يأس من فلاح كفار قريش فقيل له بسبب ذلك ليس لك من الأمر شيء كديهن سيارقوا في الغاية درسوا النسوات فلاح كهم بالا يوطوم من الدرجة درسوا يهننالوا الله دقمه سبحانه وتعالى ليس لك من الأمر شيء بلو يهنن آية ورد أي عواقب الأمور بيد الله فامض أنت لشأنك ودم على الدعاء لربك أنت بدعوة بقدائه لايك أتل دعوة إلى الله أدرك انجي بنينا بباروتش مكاكل متملك ونقر يلني ليس لك من الأمر شيء بلو من دينهم إلى شباب أو يتوب عليه أو يعذبه فإنهم ظالمون ስለዚህ ወደፊት ተፍሲል ይመጣልናል ሌላ ሪዋያ ኢብኑ ዑመር እዛ ላይ ደግሞ ይኖር እንግዲህ አይነው የረገሟቸው ነበሩ እነዛ ሁሉ ምን አሉ እንላለን ሰለሙ ከዚህ ምን ረዳው ያሸባው صاحب القول المفيد እንዳሉ ሰውየውን የሆነ ወንጀል ላይ ብታየው ዳኢመን ዳዕዋ ማድረግ ነህይ عن المنكر ማድረግ አለብህ እንጂ እሱና ጌታው መካከል ምን እንዳታርግ ጣልቃ እንዳትገባ ብዙ ነገሮች አሳልፈናል والله لا يغفر الله من على لفلان الله سبحانه وتعالى من ذا الذي يتألى عليه ألنا غمد الريوال له السن أنتم سراهن عبالاش تجبها له لقد تكلم بكلمة أو بكت بناه وآخرتها له أبو هريرة حتى أشرف الخلق هن يتبار إمي مرّاون إما يمرّاون قطعت يميقباون جنة يميقباون إما وكون يبتشان قد يني مختص بي أنت ملاك تنينتهن بتشا ما درسناه لزهم شاهد من يالنا النزاع يترقموا سوج من وانو سلموا من أفاضل الصحابة هون سلزي أصير منهم قصة متى أصير من بني عبد الأشهل بلنال في الصحيح على سلم منبر سنتامت يا شباب اسك أحد زمتا كون حاجة سمتا ستايك سوج يتالو أحد دوال الزا كفار قريش ومن معهم سلامتو الزها دوال سلوت بيتهم مالقبا يبالال سلمنا الله قلب وسط تعاللت قطتا زاهدو እንግዲህ ቂታል አካሄድ ጂሃድ ኡሰይርም ابن عبد الاشهر እና እዛ ረመቅ ላይ ደረሱበት ሲጠየቅ ምንድነው ሐሚያ ነው ወላ
እኔ በአላህ አምኜ ረሱሉን ተከትዬ ነው የመጣሁት ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲነግሯቸው ምን አሉ እዛው ከተሰውት እኮ ነው አሚለ ቀሊለን ወኡጅራ كثيرا እንግዲህ በኩፍር ቆየ ሄደ የወጀበበት በዛ ሰዓት ጂሃድ ቢሰቢልላህ ነው እሱን እንደሚገባ ተወጣ ተሰዋ አቡ ሁረይራ መሳላ ይዙ ነበር ብለናል ለአላህ አንድ ስጁድ ሳያረግ ጀነት የገባ ሰውዬ ስለዚህ በይነ ዒባዲላህ ወበይነ አላህ ሱብሓነሁ ወተዓላ ጣልቃ አይገባም ይሄን ማለት በወንጀል ላይ ተቅሪር ታረጋዋለህ ማለት አይደለም ተአምሩ ቢልማዕሩፍ ወተንሃው ዐኒል ሙንከር ይሄ ነው ያንተ ያለብህ ከዛ በኋላ ይሄ እንደዚህ ነው የአይምር ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዲህ ከተባሉ ሌላው ማን ነው እሳቸው ደግሞ አይመልካት መልክም ምን ዒባዲላህ ምንም ነገር የለህም ከተባሉ ሌላ የሚኖረው ማን ነው ስለዚህ ይህ ሁሉ አባባል ጀናበ ተውሂድ ሒመት ተውሂድን በጣም የሚጠብቅ አባባል ነው نعم ምንድን ነበር ነው ያልኩት ካነ ነብዩ በየነው طيب እንግዲህ ካነ ነው የኔም የሐረከው ካነ ነው ተሽቢህ ይባላል ካነ النبي لحقه في تلك الحال يأس የተጠጋቸው ይመስላል ነው ካነ ከሆነ ደግሞ ኢስባት ስለሆነ نعم حياك الله كأن النبي صلى الله عليه وسلم لحقه في تلك الحال يأس من فلاح كفار قريش فقيل له بسبب ذلك ليس لك من الأمر شيء أي عواقب الأمور بيد الله فامض أنت لشأنك ودم على الدعاء لربك وقال ابن إسحاق صاحب السير المعروف ليس لك من الأمر شيء في عبادي بباروتش لأنت من نقر يلهم إلا ما أمرتك به فيهم سلا النسو أنتني عززكو هلا رسالة رجيه لكو انقدي وما على الرسول من نعمله إلا البلاغ المبين يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته طيب سلزه انقدي أنا في قرة العيون وقد قال تعالى قل إن الأمر كله لله تأكيرنا انقدي الأمر لا لو كله لو كان لنا من الأمر شيء ما قتلنا هنا سلو قل إن الأمر كله لله وقال تعالى ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين الأعراف أمسارات والآيات في هذا المعنى كثيرة يعقوب مثل يعقوب عليه السلام الله سيكسس لنكو እንግዲህ እዛ ልጆቻቸው እንዳለ ባንድ ሆነው 11 ያንዲ ሰው ልጅ መልካቸው የሚመሳሰል ነበር ይላሉ ያ በንየ لا تدخلوا من على من ابواب واحد من باب واحد وادخلوا من ابواب متفرقه وما اغني عنكم من الله من شيء እኔ መክርናው እንጂ የሰዋይን እንዳያቸው ምናምን ብለው ነው ግን ሙተፈሪቆች ሆናችሁም ብትገቡ አላህ አላካችሁን ከፈለገኝ ከናንተ ከአላህ ምንም ለናንተ ማብቃቃው ነገር የለኝም لله الامر من قبل ومن بعد ስለ ነብዩላህ ያዕቆብም ሲናገር አላህ Subhanahu Wa Ta'ala ما اولادي ይናል ስለዚህ ከአላህ ሌላ አምር የሚመልክ ማንም ምንም የለም ነብይን ሙርሰልም ቢሆን መለክ ሙቀረብም ቢሆን ይሄ ሁሉ እንግዲህ ارتباطاችን ተዓልቃችን بخالقنا ብቻ መሆን አለበት طيب والمقصود أن الذي له الأمر كله والملك كله لا يستحق غيره شيئا من العبادة والمقصود أن الذي له الأمر كله والملك كله لا يستحق غيره شيئا من العبادة بلو من الله يا أن خبر يتعال أن الذي له الأمر كله والملك كله لا يستحق غيره شيئا من العبادة يا لو انقديه جملون ما درقات شيء مثلا أن الذي له الأمر كله والملك كله ويا الله بالدرون برالا كل الأحوال سكت نقر الله ولهذا المعنى نسخة يقول ما عندنا قال لنبيه صلى الله عليه وسلم إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء وهو أعلم بالمهتدين فالذي ليس له من الأمر شيء وهو خيرة الله من خلقه يتبالت انقدي الساتشونه ما زال يدعو الناس
أن يخلص العبادة للذي له الأمر كله وهو الله تعالى، فهذا دينه صلى الله عليه وسلم الذي بعث به، وأمر أن يبلغه أمته ويدعوهم إليه، كما تقدم في باب الدعاء إلى شهادة أن لا إله إلا الله. فإياك تحذرنا ونقدي أن تتبع سبيلا غير سبيل المؤمنين الذي شرعه الله ورسوله لهم وخصهم به الذي ما يلمه الذين من المهمة النا تتنقق የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዲን እስልምና የተላኩበት ለኡማቸው እንዲያደርሱት የተዘዙት ያውን ያልነው ነው። ኢኽላሱል ዒባዳ ሊላህ ከነሱ መንገድ ሌላ ያለን መንገድ ከመያዝ አስጠነቅቀሃለሁ ተጠንቀቅ እያሉን ነው። على كل الأحوال والمقصود أن الذي له الأمر كله والملك كله لا يستحق غيره. يعني جملة نقول لا أن المهم خبر ما رجع فلقت. والمقصود أن الذي له الأمر كله والملك كله الله نو لا يستحق غيره شيئا من العبادة كملكه ليلا كذك الله ليلا مجزباو يلم مالتنا ويتفلقوا بلو እንግዲህ في قرة العين يننالو الناس ስለዚህ ይሄ سبب النزول አንድ እንይዛለን። ፊታቸው ቆሰለ፣ ጥርሳቸው ተሰበረ፣ የፊታቸው ደም እንግዲህ በፊታቸው ላይ የፈሰሰ ያንን ያያበሱ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይህን ሲሉ አላህ Subhanahu Wa Ta'ala በهذا السبب ፋይቱ ሰበብያናት ይህንን አያ አወረደ። طيب ወደፊት የሚመጣው አያ ምንድነው የሚባለው? حادث ነው دليل ثاني ወይ بالنسبة للحديث دليل ثاني هنا آياتዎቹ ጋር ከቆጠርን ደግሞ ሌላ ቁጥር ይኖራል። على كل الأحوال من ቀራው ልብያል ማወቅ አለብን። ዲናችን ብይን ያለ ተውሂዱ ተውሂድ ሽርኩ ሽርክ የሆነ ዲን ስለሆነ ማግበስበስ የለብንም። የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ደረጃ ማወቅ አለብን። ከደረጃቸው ዝቅ ካረክ ጃፊነ፣ ከደረጃቸው በላይ ከሰጣቸው ደግሞ ጋሊ ትባላለህ። ጃፊም ጋሊም የታዘዙትን አልሰሩም ብለናል። ሌላ ኪታብ እኮ ተብራርቷል። ያጀባ እንግዲህ አንተ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ደረጃቸውን አላህ Subhanahu Wa Ta'ala የሰጣቸውን እንቲቃሱ መታረቅ ከሆንክ ወይወል፣ ከተሰጣቸው ደረጃ በላይ መስጠም ከሆንክ ወይወል። ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዑሙማን እንግዲህ የአላህ መላእክተኛ ናቸው ብሎ መመስከር ብዙ ጊዜ እንደተፈሰረው የተናገሩትን በአጠቃላይ የቂን ብለህ ማመን تصديقه فيما أخبر وطاعته فيما أمر ያዘዙትን የቻልከውን ያህል امتثال አርገህ መከተል፣ የከለከሉትን ደግሞ እዛ አካባቢ ዝር አለ ማለት። አላህን ስትገዛ ደግሞ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባስተማሩትና ይዘውት በመጡት መንገድ ብቻና ብቻ ከሆነ حققت شهادة أن محمد رسول الله ملون حققنال ይህንን ማናረግ ከሆነ ችግራችን ትልቅ ይሆናል። ስለዚህ على كل الأحوال ባባችን ከአላህ ሌላ ያሉን ያጋራሉ ወይ? እነዛ ከአላህ ሌላ ያሉ ምንም የማይፈጥሩ እነሱም ይፈጠሩ ለራሳቸው ነፍዕና ضر የማይመልኩ ለሌላ ይቅርና በአራት በኩል ነው የተነወሩት ብለናል። ፍጡሮች ናቸው፣ ፈጣሪዎች አይደሉም። መፍጠርም አይችሉ። كذلك ራሳቸውን መርዳት የጠራቸውን መርዳት ይቅርና ራሳቸውን መርዳት አይችሉም። እነዚህ አራቱ ውስጥ ነብያቶችም ሩሱሎችም መላእክቶችም ይገባሉ። አውሳኖችና አስናሞች ይቅሩና እና አምልኮ ነው አንድ ነገር ከተባለ ተጠንቅቀን ለአላህ ብቻ ነው መስጠት ያለብን። ያ የምትባለው ነገር ድረስልኝ ሊደርስልህ የሚችለው ከለለህበት የፈጠረህ ጌታ ብቻና ብቻ፣ ሌላ የሚደርስልህ አካል የለም። ስለዚህ እስከሆነ አሳልፈ ይሄንን ለአላህ ካላህ ሌላ ላለ ከሰጠህ ማንም ይሆን ምን አወቅም አላወቅም ተነግሮ ተብራርቶልህ ካረክ አበተ غير الله የሚለው ውስጥ ትገባና ሽርክ ውስጥ ትገባና ከእስልምና ያስወጣል። በሰማነው ምን ተጠቀም አላህ አረገን። نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا